كندي هرمت لبنا عندي يا مزمور كنيتنا وكان هايمانوت زينبل تشعت بحنت معدنا قعز حلو قعزنا سلعات جقننا تسنقنا سلوم تتنحن كبرنا سرت اللاوي بحلنا بسم سماتي محلنا رأخ تقبر عسرنا حزو نبرار ينتصر لو يحقوا عزو عين فناتك نسيو خند ترقمو يريد راونت عين فناتك نسيو ودا ترقمو يريد راونت يريد راونت ما درحونت يريد راونت حبن جغنت عين قدادة عن معراري نترر كم منعري بعالت اكوي لبوت سبري اريد راونت سعاري The world is in a moment of transition between a new world supply of high-precision weapons to Ukraine for strikes on Russian territory is direct participation. It is also looking out for its friends in other parts of the world. Yesterday, the Russian foreign minister Development is an area located between Berbera and Zayla. It's strategically important for us. genocide አካሄደ ህወሓት ነው እንጂ ኤርትራ ጦር ወይ የኢትዮጵያ ጦር አይደለም። Has vowed to strengthen security at home and abroad. Addressing lawmakers, Olaf Scholz said he wants to allow the deep. Year alone, we provided $243 million of ክልል ትግራይ ዝመጹ ዝተባሃሉ ዕጡቃት ብዝፈጸምዎ መጥቃዕቲ ሰባት ከም ዝሞቱን ከም ዝቆሰሉ ሎም መኸናትና ግን ዓበይቲ ትብሎም ናይ ዕቤት ኣይፈልጡ በአውራጃን ዓድን ዓለ ሰላም ተኸታተልቲ ናይዚ ቻነል ከመይ ትኾኑ ጽቡቕ ክትኮኑ ናይ ወትሮ ትምኒተይ እዩ ሎሚ እውን ኩሉ ፈቲሽና ጎርጉርና ንዓና ኣገዳስነት ዘለዎም ዝበልናዮም ዓበይቲ ዜናታትን ምስ ዞባና ዝኸዱ ኣብ መወዳእታ ድማ ንዓድና ዝምልከት ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ምሳና ክሳብ መወዳእታ ክፀንሑ ድማ ብክብሪ ንዕድም ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ኣዝዩ ተነቃፊ ግዜና በፂሕና ዘለና ጆ ባይደን ኣብ ፈረንሳ ኮይኑ ሓደ ዘስደምም ዘረባ ተዛሪብሎ ንዑ ክንርኢና ኣብ ፈረንሳ ኣብ ራሽያ ዝካየድ ዘሎ ኣብኡ ዝሳተፉ ዘሎ ዓበይቲ ስኮላርስ ብዛዕባ ህልው ኩነታት ናይ ቁጠባ ዓለም ክዛረቡ ክንሰምዕና ራሽያ ንዩክሬን ሰጊራ ኣብ ኣፍሪቃ ትገብሮ ዘላ ኣፍሪቃ ድማ ናይ ሓያላት መባእሲት ግራት ክትከውን ቀሪባ ከም ዘላ ክንርኢና ቀፂልና ኢትዮጵያ ብጉዳይ ቀይሕ ባሕሪ ዝዛረብዎ ዘለዉ ክንርኢና ብምቕፃል ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ብዙሕ ጉዳያት ክንርኢና መጀመርያ ግን በዚ ኩነታት እዚ ክንጀምር ኢና ምክንያቱ this is very very urgent ኣብዚ ሕጂ ዝካየድ ዘሎ እዩ ላይ ግበሩ ሰፖርት ግበሩ ምሳይ ፅንሑ መጀመርያ And while Russia positions itself firmly against the West, it is also looking out for its friends in other parts of the world. Yesterday, the Russian foreign minister concluded a diplomatic tour, a tour of West and Central Africa. Sergei Lavrov visited 4 countries: Guinea, the Republic of Congo, Burkina Faso. እዚ መገሻ እዚ ብፍላይ ናይ ራሽያ ትገብሮ ዘላ ኣብ ኣፍሪካ ናይ ብሓቂ ንኣሜሪካ ልዑል ስጋኣት ፈጢሩላ ዘሎ ክኸውን ከሎ ንሃገራት ኣፍሪካ ድማ ጩራ ናይ ተስፋ ፈጢረለን ዘሎ ኢና ክንብል ንኽእል ቡርኪና ፋሶ ነቲ ዝነበራ ዝምድና መሊሳ ኣብ ወታደራውን ኣብ ካልእ መዳያትን ኣብ ቁጠባን ኣብ ዕደናን ዝያዳ ክትዕምቆ ከም ትደሊ ገሊፃ ጫት ከምኡ ኣብዚ ቀረባ ምርጫ ጌራ ሓድሽ መራሒ ጌራ ዘላ እያ ብዕልዋ መንግስቲ ዝመፁ እዮም ብሙሉኦም እቶም ዕልዋ መንግስቲ ገይሮም ዘለው ዶክተር ፍቅሪ የሱስ ካብ ኤርትራ ሓንቲ ፖስት ገይሩ ነይሩ ኣበይ ክስ እንታይ ኢሉ እስከ ሓደ መፅናዕቲ ናይ ኣሜሪካ እንታይ ዝብል መፅናዕቲ ውፅኢሉ ኣብ ገለ መጋዚን እዩ ምናልባት ኣብ ካልእ ግዜ ከምፃልኩም ሓበሬታ ስለ ዝበዝሓኒ ዘሎ እንታይ ኢሉ ውፅኢት መጋዚን ኩሎም እዞም 12 ዝኾኑ ሃገራት ዕልዋ መንግስቲ ገይሮም ዘለው እቶም ዕልዋ መንግስቲ ዝገበሩ ኣሜሪካ ዝሰልጠነቶም እያ ሰራዊት ናይ ኣሜሪካ ፎሬን ፖሊሲ ናይ ኣሜሪካ ኣብ ኣፍሪካ ፖለቲካ ንምቕያር ብዙሕ መንገዲ ዝኽተል ነይሩ ውፅኢት ናቱ ድማ ንዝተፈላለዩ ዕጡቃት ጉጅለ እና ኣሰልጠነ ዕልዋ መንግስቲ ብምግባር ረብሓታት ናቱ የሳልጥ ነይሩ አንፎርቹኔትሊ ኣብዚ እዋን እዚ እቶም ዕልዋ ዝገበሩ ኣንጻር ኣሜሪካ ክኸዱ ጀሚሮም እቲ ገይም ክሳዕ ክንደይ ይቕየረካ ከም ዘሎ እዩ ኩሉ እዚ ንሪኦ ዘለና ኣብ ሰሓል ሃገራት ኣብ ቡርኪና ፋሶ ኣብ ጊኒ ኣብ ጫድራ ናይ ሰንትራል ኣፍሪካን ሪፐብሊክ ኣብ ማሊ ኣብ ኒጀር ንሪኦ ዘለና ብሙሉኦም ምስ ኣሜሪካ ርክብ ዝነበሮም ናይ ኒጀር ናይ መወዳእታ ዕልዋ መንግስቲ ዝገበረ ምስ ኣሜሪካ ርክብ ዝነበረ እዩ
ኣሜሪካ ዘሰልጠነቶ ዝነበረ እዩ ስለዚ ኩላቶም ነቲ ዕልዋ ዝገበሩ ኣሜሪካ ዘሰልጠነቶም እያ ሎሚ ግን ንኣሜሪካ ጉሒፎም ምክንያቱ ከመይ ጌራ ኣሰልጢና ካልኦት ከም ተውድቕ ስለ ዝፈልጡ ንዓ ጉሒፎም ምስ ራሽያ ኣብ ፖለቲካ ናቶም ብዙሕ ርክብ ዘይነበራ ዕልዋ ዘይገበረትሎም ፀገም ዘይገበረትሎም ምናልባት ግን ኣብ ቃልሲ ናይ ናፅነት ኣብ ሱሳታት ዝሓገዘቶም ሕብረ ሶቪየት እያ ነይሮም መብዛሕቶም ዳትስ ዋይ ሎሚ ንራሽያ እናመለሱ ቦትኦም ከደላድሉን ሽርክነት ምስኣቶም ክገብሩ ንርኢ ኣለና ራሽያ ድማ በንፃሩ ዕፅዋን ክባን ናይ ኤሮጳ ኣብቲ ኣህጉር ናይ ኤሮጳ ጥራይ ዘይኮነሲ ኣብ ኤሮጳ ጥራይ ዘይኮነሲ ዕራቶምሲ ኣብ ኣፍሪካ ኣብቲ ቦታታት ንሳቶም ዝነበሩ ናመፀት ምሒቋ ተውፅኦም ኣላ እዚ ከዓ ዓብ ትርጉም ዘለዎ ኩነታት ኢና ንርኢ ዘለና ናይ ብሓቂ ዘገርም ተርእዮ እዩ እዚ ዓለምና ናብ ሳልሳይ ኩናት ዓለም ናይ ኒውክለራዊ ውግን ተዘየጋጢሟ ፅቡቅ ነገር ከጋጥም ከም ዝኽእል ተስፋ ዝህብ ኩነታት and Chad. Do you know what connects these nations besides geographical proximity? They're all former French colonies, and all of these nations have problems with the West. Russia is using this to make inroads, to edge out Western troops in Africa. Let's start with Guinea. Guinea is run by a military junta. The country saw a coup in 2021. The West condemned the coup. They supported sanctions on Guinea, sanctions by a bloc of West African nations. The sanctions brought difficulties to Guinea, but they did not succeed in ousting the junta. So እንታይና ንርኢ ዘለና ኩሎም እዚኦም ሃገራት ብፍለና ኣብዚ ሳሕል ኤርያ ዝበሃላ ዘለዋ ናፅነተን ረኺበን ዘይበሃላ ግን ዝበሃላ ግን ናፅነተን ዘይረኸባ ዝነበራ ብፈረንሳ ዝምዝመዛ ዝነበራ ሃገራት እየን ፈረንሳ ጥራይ ግን ኣይኮነትን ሽም ናይ ፈረንሳ ዳይድስያ ነይሩ እምበር ጎኒ ጎኒ ኣሜሪካ ኣጀንዳ ናይ ኣሜሪካ ይድሳለጥ ነይሩ ስለዚ ዕልዋ ምስ ገበራ ነቶም ዕልዋ ዝገበሩ ብእገዳን ብገለን ገይረን ልቦም ከጥፋሎም ነቲ ዕልዋ ገይሩ ዘሎ ሓይሊ ንከኣልያ ዝፈተኖ ተገምጢሉ ንኣሜሪካ ረብሓታታ ብምዕፃው ካብቲ ፖለቲካዊ ፀወታ ናይ ዘን ሃገራት ክግልፋ ክኢሉ ፈረንሳ ድማ ቅድሚያ ማለት እዩ ስለዚ ኣብ ነፍሲ ወከፍ ዝፈተኖት ኣሜሪካ እቲ ፍሽለት የጋጥማ ኣሎ እዚ ኩሉ ዝዝረብ ዘሎ ናይ ሎሚ እዩ ልዕሊ ኩሉ ናይ ኣሜሪካ ፖለቲካዊ ኣካይዳ ዘፍሸለት ግመን እያ ካልእ ኣይኮነትን ኤርትራ እያ ኤርትራ ንበይና ኣብቲ ዓለም ሙሉእ ኣብ ትሕቲ ኣሜሪካ ፍግም ኢላ ብሰግደሉ ዝነበረ እምቢ ኢላ እምቢ ማለት ከኣንፃር ኣሜሪካ ንምኻድ ኣይኮነትን እንታይ ዳ ንሕና በቲ ንስኹም ትደልይዎ ንረብሓኹም ዘይኮነሲ በቲ ንሕና ንሓስቦ ንሃገርና ንሓስቦ ንህዝብና ንሓስቦ ብኡ ኢና ክንከይድ ንኽደሊ ብምባል ኣሜሪካ ኩሉ ግዜ እንታይ ትብል ኣነ ዝደልዮ ትገብር ማይ ወይ ኦር ደ ሃይወይ እዮም ዝብሉ ኣንሕና ንደልዮ እንተዘይጌርኩም የለኹምን ስትራቴጂካዊ ረብሓናትና ከተሳልጡ ኣለኩም እንተዘየለይ ሃገር ዝበሃል የለን ወላ እውን ኤርትራ ስትራቴጂካዊ ረብሓናትኩም ኣኮመዴት ወይ ከዓ ክንፍትን ኢና እንተሪኡ ኢሎም ኖ ስትራቴጂካዊ ረብሓ ናይ ኣሜሪካ ብኸመይ ዝረጋገፅ ኤርትራ ትበሃል ሃገር እንተዘየላ ይዝረጋገፅ እዩ ዝብል እዚ ከዓ ክሊርሊ ኣብ 1952 ፌደሬሽን ከዓ እትኸሎ ዝበልዎ እዩ ረብሓናትና ኤርትራ ትበሃል ሃገር እንተዘየላ ወይ እውን ኣብ ትሕቲ ኢትዮጵያ ኮይና ክትመሓደር ትኽኢላ ጥራይ እዩ እዚ ከዓ ንኤርትራ ድሌትና ክንገብር ኣብ ቃኘው ድዩ ኣብ ካልእ ድዩ ድሌትና ክንገብር መሰል ስለ ዝህልወና እዚ ትሕጊ ነይሩ ንመለስ ናብቲ ቶፒክ So they were lifted earlier this year. The sanctions were lifted, but by then the economic damage to Guinea had been done. And what does Russia do? Listen to this. Our companies operating in Guinea benefit from the good conditions created by your government. We hope that this mutually beneficial interaction will continue. Russia is doubling down on its trade with Guinea. After this, Lavrov went to the Republic of Congo. We don't know the exact details of what was discussed, but the talks were supposed to revolve around two things: trade and military cooperation. Trade between the two countries has reportedly soared off late. Multiple Russian firms have bases in the ROC, the Republic of Congo. One company, Luke. بتمساسالي كابتن هجرات وسينا دما كونغو انتخيدنا حدا كابتن بزح تقاتا زلو هجريو أبو انتمساسالي ركب نرلنا سلازي كونتات ناي أفريقيا كم معلتي أفريقيا نمجمر يجزين تاكو قبري جمر له عينون كبيروبان أمريكان وسعي أبزر بوحن بوتا يتمتلو إذا خايت مرحنات كقبر زلونا أفريقيا إيران تواتاكا قوي إيران سعودية تواتاكا مش سعودية أكيد ቻይና ተዋጻካ ምስ ቻይና ኺት ራሻ ተዋጻካ ንኹሎም ጨረታ ግብሮም ዘድልየካን ዘርባሓካን ጥራይካ ምረጽ ግራት ናይ ኤሮጳ ይኮንካን ወይ እውን ግራት ናይ ኣሜሪካ ይኮናን ሃገራት ኣፍሪካ ኤሮጳ ዝበልዎም ክገብሩ ኣብ መግዛእቲ ይኮናን ዘለዋ ስለዚ ነዚ ክገብር ዝኽእል መራሕነት ድማ መራሕቲ ናይ ኤሮጳ ሚድያ ናይ ኤሮጳ ሰይጣናውያን ከም ንዖም ንምስይጣን ዝገብርኦን ዝኸድኦን መንገዲ ኣነዊሕ ግዜ ገይሩ ኣብዚ ዋን እዚ ግን እናተሰዓረ ይኸይድ ኣሎ ባይደን ዝበሎ ኣብዚ ሕጂ ብሬኪንግ ኮይኑ ዘሎ ወይ ካደ ኣገዳሲ ሓበሬታ ኮይኑ ዘሎ እስከ ንስማዕ Let me ask you about what Vladimir Putin said last night about this authorization of American weapons inside Russia. He said the supply of high-precision weapons to Ukraine for strikes on Russian territory is direct participation in this war. Vladimir Putin ድሕርቲ ኣሜሪካ ድሕር ክትብል ፀኒሓ ኣብዚ መወዳእታ ወሲናቶ ዘላ
ከምዚ ልዑል ብቅዓት ዘለዋ ፅዋራት ሚሳይላት ናይ ኣሜሪካ ተጠቂማ ዩክሬን ናብ ውሽጢ ራሻ ንክትሃርም ዘፍቀት ክምልዎም ቭላድሚር ፑቲን ነዚ ስጉምቲ እዚ እንታይ ኢሉ ከም ዝገለጾ ቀጥታ ክተቕሰልካ ይብለሎ ንጆ ባይደን ፕሬዚደንት ናይ ኣሜሪካ ማለት እዩ እሱ ድማ እዚ ሶፊስቲኬት ዝኾነ ኣፅዋር ተጠቂሞም ዩክሬን ናብ ውሽጢ ራሻ ዝሃርምዎ ዘለው ቀጥታ ምስታፍ ናይ ሰራዊት ናይ ኣሜሪካ ወይ እውን ቀጥታ ምስታፍ ናይ ኣሜሪካ ኣብ ራሻ ስለንቆፅሮ ንዑ ዘድሊ ምስኡ ዝመጣጠን ስጉምትን ግብረ መልስን ክቡ ምዃኖም ገሊጹ ኣሎ መልሲ ናይ ጆ ባይደን ስምዑ ዘገርም እዩ እጅ ንስማዕ ንቐፅል Please like Gabaru. He went on to say that this is the way to serious problems and again talked about Russia's nuclear capabilities. Does that concern you? I've known him for over 40 years. He's concerned me for 40 years. He's not a decent man. He's a dictator. And he... So, እንታይ ዝብል ዘሎ ምስቲ ዝበሎ ሓዊሱ ድማ ኒውክለራዊ ብቅዓት ናይ ራሽያን ዓቕሚ ናይ ራሽያን ጠቂሱ ምናልባት ኣብ ዘይበሎ ኣብ ካልእ ቪድዮ ናተይ ገሊፀ ነይረ ከይድኩም ስምዕዎ ዘለናዮ መድረኽ ኖርማል ዜና ወይ ከዓ ሪፖርት ኣይኮነን እዚ at a very critical stage በፂሓ ዘላ ዓለምና ቅድሚ ሕጂ ኣብ ታሪክ በፂሓቶ ዘይትፈልጥ ኢቭን ኣብቲ ዝለዓለ ጥርዚ ናይ ዝሑል ኩናት ዝበሃል ዝነበረ ጥርዚ ናይ ዝሑል ኩናት መዓዝ እዩ ነይሩ እንድሕር ኢልኩም ኣብ ስሳታት ሕብረት ሶቪየት ኒውክለራዊ ኣፅዋርናታ ናብ ኩባ ምስ ኣተወቶ ኣሜሪካ ድማ ነቲ ሓይላ ክልቴን ኣብ ተፋጢጠናሉ ዝነበራ ደረጃ ኣዊና በፂሕና ዘለና ኪኑ እውን ኣብቲ ግዜ እቲ ዲፕሎማስያዊ ቻነላት እውን ይቕፅል ነይሩ እዩ ሎሚ ራሽያን ኣሜሪካን ዝኾነ ይኹን ዘረባ የብለንን ንክልቴን ከማእከል ዝኽእል ኣካል ድማ የለን ኤውሮጳ ጠቕላላ ምስ ኣሜሪካ ኮይኖም ይንህሩ ኣለው እታ ቻይና ድማ ንክልቲኦም ኣብ ጣውላ ከተምፅእ እንተተሓስቦ ዘላ ድማ ዝኾነ ተቐባልነት ኣይገበረሉን ዘተሰላም ተባሂላ ኣብ ዘንቅንያት እዚ ኣብ ዙሪክ ኣብ ስዊስ ክካየድ ተባሂሉ ዘሎ ድማ ንራሽያ ይዓደምዋን ቻይና ድማ ይሳተፍኒ ኢላ ስለዚ ነዞም ሓይልታት እዚኣቶም ኣብ ጣውላ ምፅኡ ክህድእ ዝኽእል ሓይሊ የለን እንታይ ማለት እዩ እዚ ሕጂ ዝብሎ ዘሎ ዘረባ ድማ ነቲ ዘለዎ ላምባ ምቕስቃስ ጥራይ እዩ እንታይ ዝብል ዘሎ እዚ ኣካይዳ እዚ መጠንቀቕታ ፑቲን ኣስሚዕዎ ዘሎ ከመይ ጌርካ ትርእዮ ኮንሰርን ዲናኻ ወይ እውን ስግኣት ፈጥረልካ ወይ ስክፍታ ፈጥረልካ ዶ ምስ በሎ 4 ዓመት ኣብ ስልጣን ገይሩ ኣለኹ ካብ መጀመርዩ መዓልቲ ስግኣት ምስ ፈጠረለይን ስክፍታ ምስ ፈጠረለይን እዩ ፑቲን ክበሃል ከሎ ድማ ሓደ ጥዑይ ኣእምሮ ዘይብሉ ወይ ከዓ ጥዑይ ሰብ ዘይኮነ ውልቀ መልካይ ዲክታቶር ዝኾነ መራሒ ዝብል ዘሎ 4 ዓመት ኣብ ስልጣን ናይ ኣሜሪካ ሓሸውየ እናገብረ ወዱ ንዑ ኣብ ዩክሬን በብልሽውና ዝኽሰስ ዘሎ ብናይ ስልጣን ሓይሊ ዝኾነ ይኹን ትካል ዘይብሉ ግን ሚልዮነር ፋሚሊ ዘለዎ ፖለቲከኛ ናይ ኣሜሪካ ደሞዝ ናቱ ፍሉጥ እዩ ኣብ ፖለቲካ ናይ ኣሜሪካ ልዕሊ 40 ዓመት ዝሰርሐ ሰብ እዚ ኣብ ባይቶ ናይ ኣሜሪካ ማለት እዩ እንታይ ማለት እዩ ዲክቴተር ኣብ ስልጣን ዓመታት ምስ ጣዕደ ኣይኮነ እንታይ ፍልይ ኣሎ እንተ ብምርጫ ኮይኑ ግን ትማሊ ፑቲን ተመሪፁ ኣብ ስልጣን መፂ ኣሎ ባይ ዘ ወይ it's very very strange ናይዞም ሰባት እዚኣቶም ብዛዕባ ህንዲ ንኣሜሪካ እንተተዛሪብካዮም ወርልድስ ግሬተስት ዲሞክራሲ እዮም ዝብሉኻ ናይ ህንዲ ፕራይም ሚኒስተር ሞዲ ግን መበል ሳልሳይ ግዜ ንስልጣን ዝመፅእ ዘሎ ናይ ቻይናን ናይ ህንድን መራሕቲ ክልቲኦም ኣብ ሓደ ግዜ እዮም መፅኦም ተረዲኹም ኣለኹም ንቻይና ዲክታተር ይብልዎ ኣለዉ ብባይቶ ናቱ ንዝምረፅ ዘሎ ንናይ ህንዲ ግን ዲሞክራሲ እናበለ የጣቅዕሉ ኣለዎም እንታይ ማለት እዩ ክልቲኦም ሓደ ዓይነት ዕድመ ስልጣን ኣለዎም ልዕሊ 10 ዓመት ኣብ ስልጣን ገይሮም ኣለዉ ነቲ ሓደ ዲክታተር ነቲ ሓደ ዲሞክራሲ ይብልዎ ኣለዉ ስለዚ እንታይ ማለቶም እዩ ዲሞክራሲ ስለዝኾነ ወይ እቲ ሓደ ካብቲ ሓደ ስለዝኸፍእ ኣይኮነን ክልቲኦም ናይ ቻይና ናይ ህንድን ኣብ ሓደ ዕድመ ናብ ስልጣን መፅኦም እቲ ናይ ቻይና ነቲ ቁጠባ ናቱ ብሰለስተ ዕፅፊ ድዩ ገለ ናይቲ ህንዲ ናይ ህንዲ 1 ትሪልዮን ቁጠባ ክውስኽ ከሎ ናይ ቻይና ግን 5-6 ትሪልዮን ቁጠባ ናይ ሃገሩ ከም ዝውስኽ ይገይራ ኣብቲ ዕድመቲ ስለዚ ናይ ቻይና እቲ ዝበለፀ ስራሕ ዝሰርሐ ክነሱ ንዑ ከም ሰይጣን ቆፂሮም ነቲ ናይ ህንዲዮም ዘጣቅዑ ስለምንታይ ፖለቲካዊ ኣጀንዳ ስለዝኾነ ንግደፎ ንሱ For 40 years. He's not a decent man, he's a dictator, and he's struggling to make sure he holds this country together while still keeping this assault going. We're not talking about giving them weapons to strike Moscow, to strike the Kremlin, to strike just across the border where they're receiving significant fire from conventional weapons used by the Russians to go into ከም ትሰምዖ ዘለና ባይደን ነቲ ኩነታት ክህድእ ዘይኮነ ነቲ ኩናት ከባዝሕን ናብ ካልእ መኣዝን ክወስድን እዩ ልዕሊ ኩሉ ድማ ንናይ ቻይና ፕሬዚደንት ዲክታተር ክብል ተሰሚዑ
ولا ون انت خونه مستيك تاترات كسرح مع سكيف ويفلت ناي سعودية بريزيدنت ديمقراطيا وديو مس سعودية جن كيدوم مس سعودية تنبركيهم كسعموس أقام يبلومن لذي نرب حناتهم نناي جبسي بريزيدنت يلوم يوحنا خبلو خلو تمساسال كما من بوتين جن ديكتاتوري بلالو هيبوكراسين مسلمين نتناتهم زجرميو أبت أولا نادك أسي حنساب دما أمونغو زربا نافذزي أب كرسي نخيموت زفرح زلو بعد ما درجة يكون بمنايم رسعة أقام معال تاوي حدش زينا تسرح زلو سبت مالت راي أب قد ما درك زارب كله كرسي أب زي لكو في لنكو كمان يتسبرك ندك زي ودي غوري نهلنا حنساب أب سكالا ودق حنساب أب ستيج ودق كومنا جبرة كمزي لخلو أمخات وسخ 4 عامات نخم الرأس سعر زلو سبسي ناي كالوت مراحتي مو بهزبهم زي الرأس زلو نخفرد زخون مورال يبلون وقد حكى تاريخ هادما أب إسرائيل أب فلسطين غزة خد قتل كلا زطاق زلون بومباتات زهب زلون حساب حجي دما زخون خجبر زي كعلم مراحي ناي كالوت مراحتي كنقف مسل زلو ويكونن نعلمنا دما تزعبي السقات ناتا ناي زي مراح زيو إذا سلا زخون دما حنت مراحي تابزناي The world is in a moment of transition between a new world that has not yet fully emerged and an يغرتا أميستنه زياتري وازن لهم برازيلاويت ديل ما روزوفت بحال بريزنت نايت بريكس نيو ديفلوبمنت بانك خمتا IMF ناي أمريكا ناي أوروبا زخونه ناي بريكس نيو ديفلوبمنت بانك ناتو أكاديت لك أدم ناي برازيل بريزنت زنبرتيا انتهت بالدلا علمنا نبحدش مدرخاتيو أبي ياهم تبالدلا أب سنت بيترسبرغ زقبر زلو إيكونوميك فوروم ناي راشا لعلميتن 10 شوعاتن هاجرات دساتفوا زلوا كاملوا علم من البات نشتي ريبورت كبكم معرباو ميديا كومبليتلي عسيو نخي سمع زقبرو زلو أبو سزاربتي look at this 17,000 participants from more than 130 countries 10 شوعات الشح تساتفتي كاب 130 هاجرات دساتفوا زلو economic politicians and businessmen, members of the media from Russia and overseas. The country once again shows it's not isolated. There are guests from Africa, Latin America, the Gulf countries and many more. This year the forum is being تاتو لكم الله إذا هاجر زيا راشا تبال هاجر تنتس إلى بين أن ترفز حسبوا 130 هاجرات delegation ناتا سريدو مالو سلازي far from تنصلو زبهال ديكونسي تمليسا قد محج زي نبرازنا تركب زلا هاجريا سلامتا أب أفريقيا تجيم كرينا سنهلنا راشا اتز تجبرها كايدا للعصرت شو من تشح جراتات كبيرة بان أمريكان كوردلا خلو complete تقطباناتا بتنصلو قتلوا ويم حسيبهم نيرام أب رياليتي أب كون ندقن بنت أريو قينس أنهيو قد محج زي نبرازنان كبرن تقبلتنا رغبت خير الله معناته قد محج راشا أكلنا أوروبايو بزح فلوين نشتي كعود في الليل كقط حسبه لو مجن راشا إتا أنكو أبقى جنبار أنصار أمريكان معرباوي هيجمني ويكا جباتي أكايدا طويلة تمكن زلا أب عودوكينات أب جنبار يكون أب تكنولوجي بكمون أب نقدين أب كتبان قد ما جنبار كوينا زلا سلزقنات نبزحات هجرات بفلا يدمانتهم بريكس ويدما جلوبال ساوث بحالو أبنت كوينا زلا هجريا بمنصور دما بزح تقبلتن كبرنز وهبا زلو هجريا أبتناتا استجابة كونفرنس تزاربتين دما كنريت أن هنانيش إن رأيكم اللي سينا نبتب. Attended by the presidents of Bolivia and Zimbabwe and other officials, a real marathon of discussions. One of the main themes here is transition to a multipolar model of the world economy, economic relations with the BRICS and Shanghai Cooperation Organization countries. كم زنورية زلنا درجة ناي قطبة ناي عبيت ناي تكنولوجي أبزبلت براخي أبزلولو علمنا دما حدا من قد زي كونه بزح مرجعاتاتن بزح من قدن بزح تغلطاتن كم زلوا أبزر رجاجس الله زلوا جزء يوزي economic forums جبر زلوا أبزن زمزة 3-4 ورح دما اليوم عبيت كونفرنسات ناي بريكس كلتا كونفرنسز تزعبيه دما بأكتوبر ككايري سلزي 2024 is going to be the year زي عمت زيا علمنا مسرتاوي مكيار ناي قطبة ناي فاينانس ناي كالس جبر الله بس ناي أمريكا أب عزقت تعتوزلا سنهنا كرينا ناي بحكي أب زجرم مدرخي تبص عزة التي كنتات ناي كتبة أب زد ما عبيتي announcements بإيكونومي بتكنولوجي بإنجاجمنت بدبلوماسي أزجبر لنا عمنا أبزر Russia is now a very important player in the economy. We've signed a lot of agreements between our countries with private and public companies. ناي دعمت زي كبر كمزي سبيشال انفيتيشن تغيروا الله كيدا زلا عمان تبال هاجر عربيا هاجرات عرب مس راشا زغبرو زلو زمدنا دما زغرميو امريكا نوي حوان ما كلاي مبرا كم حزاتنا تياتريونيرا
لو مجن ناتيني مور أبز حلفة بريزنت ناي إمارات أب تشاينا مبصح غيرو بريزنت ناي جبتي أبو خيدو كمون نجوس ناي بحرين ناب تشاينا خيدو كمون نجوس ناي بحرين ناب راشا مس بوتين تراخيبو أبي وتي تازبل محل تيلو حجر ما ناي عمان فلوي ديليجيشن نرلنا هاجرات عرب دما جبتي السعودية كم دما إمارات وسيخ كايران أربعتين أكلات ناي بريكسين لذي الترانزيشن بزقلت فمن جدي ويتلوت زجبر زلو بزقلت فسقنتي يخيط كم زلوين نرزلنا. We are here to participate in this economic forum and see what opportunities we can be able to pursue and be able to foster for our country, particularly in rural areas. أبزو على دم أبزوحات هجرات أفريقيا تساتفا كم زلوا عايزين نقر listen here. Complete the period. In this context, some trends are appearing. Taking, for example, the strengthening of regional monetary cooperation by developing regional currency arrangement as monetary units to facilitate trade and investment using local currencies. The emergence of a كم نريد زلنا أزي وعلى زون حدا كابتي أنتي دولار دي دولاريزيشن زبحال بسفحوا زربلون زخية دولون زلوا مدرخين عن رزلنا هجرات دما بسفحوا نناتن بناتن باتيراتات زنك دالو زلوا مدرخين عن رزلنا سلزي the world is changing pretty fast زدما صبوغ تصفاين عالمنا مخنياتو أمريكا تمرح زنبرت عالم نبزحات هجرات نزن نيروبان أمريكا تزي كوين نبزحات هجرات زرب حي نبرن نيرترا دحان الجدا نير وقت بلدخل يوم زبز هجرات أفريقيا زلوا درجة تنا أمريكان أفريقيا زمر أمريكان يوروبان زمر هو زنبرو سيستم وتصيت ناتشينا نرزلنا سلزي حدش من قدك ما تقولون أفريقيا صبغ نجاري كون زخل لو ما أب أفريقيا نريز لنا أب كينيا ديو أب تنزانيا ديو أب إثيوبيا ديو أب أوغندا ديو أب السودان ديو أب تالو نريز نبرنا تحت غرزي ناي أمريكان يوروبان وصيت هيكونن ناي آسيان ناي تشاينا ناي كالوت هجراتن تساتفوز جبريو سلزي إزيان هجرات زيادة نحيا لان تقيدا هجرات أفريقيا بزل عليه كربحة 5 خلايز بحال شو إزي نب راشا زلو دحنا راشا روحوا يقتبلوا تقولهم now let's go back to Africa كل زي الأمانة نب أفريقيا جزنا نمت أنا نمت let's go نالبات حنت بزيا ناي أمريكا خنجمر بزعبا إثيوبيا كزاربو خلو بزعبا زحجز ناي كتبا خزاربو خلو سمعوا. The conflict in the country right now is affecting, as I was saying, not just the populations directly, but also indirectly. So it's very challenging, for example, to get fertilizer up to many parts of the country. Or زيتي ناتسنت 3 عام تاريخ غير زبل حجر إثيوبيا هنا نسمع زلنا أمريكا درجة تي USAID زبلناتهم عند سروح درجة بإثيوبيا خاطر ولا تخل أب أفريقيا مبل كاليدي مبل سالساي زل على حجز ركب أب أفريقيا إثيوبيا يو كم وصيت ناتو دما نلكم أبزي كم هاجرهم جيروم يوم تزارب زلوا تسأجمع seeds for people to plant or for farmers to get their markets, their food to markets. These are زي كارتا زي عسكر أيوة نبي بحكي خد الرميهم التاريخنا أفريقيا كاب دكتور فغريسوس يزياون بوست جيروانيرو دكتور فغريسوس PhD أبير ترازلو حدا كابتن بريليانت تركبت هاجريوم بليز أب تويتر أبيك سكيتكم فلو جبروه سبوز خوانا نجارات بوست جبر أكاديميشن إيرترايو كاب موزع نزع بوست زيا السوتي وانيرو انتهتبل إيرترا حويسكا 3 هاجرات راين كابتي International Monetary Fund ويكا مع كان جنزبنا عالم زبهال عدا دي وسد هاجراتين إيرترا قطر حدا ويكا حدا كابتن 3 عدا كابزي نمبزحتن هاجرات أفريقيا جزء زلو تكال عدا دي وسدت هاجريا the top 5 IMF borrowing nations alone تن حمشتك قدامه دما إثيوبيا حنتخاباتن يا مالتيو زبز عدا وسدتها نابنت إثيوبيا كباب 1 بليون عدا كاب IMF اللوا مالتيو إيرترا 0 عدا اللوا ليبيا كما بوتسوانا دما تنبج أزلون 3 زلهم نساتن تنزو حدا عدا زلون ويوا نو 0 عدا زلون واحد يكونس 0 عدا زلون دحري إثيوبيا كمون نيجيريا تمساسالي زبز عدا زلوايا غانا أبنت كندي زخون عدا اللوا يبلالو كوت ديفار بهال ايفوري كوست 4.3 بليون غانا 4.3 بليون نرلنا نيجيريا 3.5 بليون this is crazy كندي عدا زلون هاجرات من البات كالي نجر كريان تاريخيا نو إريترا 0 عدا يزلوا كابزي which is really a pride ساوث السودان تمال هاجريزي مالي دحري إريترا ناس نسرغبه كل 246 مليون دولار عدا لو تخيلك
724 مليون نيجر نحر خيتك 704 مليون دولار يعني نزارب زلنا كله شوف بوركينا فاسو 622 everywhere you go ناب ساوث افريكا تخيتك 3.45 بليون مبزحتن هجراتنا افريكا ناب جبت خيدو ناب جبت تخيتك إذا هذا ستوري 15.2 بليون دولار على كاب IMF مالتي ስለዚ እዞም ሃገራት እዚኣቶም ኢትዮጵያ ከማን ብመንፅር ናይ እዚኦም ክትሪኦም ከለካ ብዙሕ ዕዳ የብላ ዕዳናታ ናይ ኢትዮጵያ ዝበዝሐ ከባቢ 14 ቢልዮን ካብ ቻይና እዩ ዘለዋ እዚ ካብ IMF ሬላቲቭሊ ምስ ካልኦት ሃገራት ኣፍሪካ ክትወዳድር ከለካ ዝወሓደ እዩ ዘለዋ ሞሮኮ 3.6 ቢልዮን ንርኢ ኣለና ናብ ኬንያ እንተኸድና ኬንያ 4 ቢልዮን ዕዳ ኣለዋ ናብ ኡጋንዳ ታንዛንያ እንተኸድና 1.8 ቢልዮን ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ እንተኸድና 3.2 ቢልዮን maybe I want to see نشتي هاجر سلزخونت كتريا تخلني خاجن maybe نبع رواندا ناي كينيا ترينا 4 بليون لذي إيرترا كابزو كل عداتات زي عدا زي بالله هاجريا بإيرترا بهاجر كقرع بهاجر كحبن كبهال كله there is a reason for it زي ما حدا كابتي زحبن كنتاتنا إيرترايو زخلو بس حتى زلا بالصفرة بتناتا عقمي بوحد عقمي من البعد عدا أنت لو إيرترا كاب تشاينا نتعدنا ناي ورقي نخدجبر زوسلت ترايو أبزوان زدما كابتن حدة هجراتنا أفريقيا قال فيديو جير لكم يا رقم عجبنا البعض سكروات خينكم كابتن حدة هجراتنا أفريقيا أنت شو مزلون لعلى 5% وان النزل 4.5% وان النت نايتي أدى نازل لو هجر إيرترا بزوان زي أبعل أنغولا ناي ندادي قال خبر لكم كل لغة هجر كنا ياتون 10% ياتون إيرترا 4.5% نايت وركناتا إيرترا ياتوننو زخانتايو كابتن زرهبتن جنزب من مليسا إنفست ناقبرت نتبركناتا نعبي تتخيز الهاجريا سلازي تي منقسا بإيرترا كتفتوان كتسألون تخل أكايدا ناتو بدرجة نا أفريقيا خطرية خلاهاجن هذا كابتن قرطوات منقسات مخانو كتفل لك كابتن 54 هاجراتنا أفريقيا بلا كالو Ethiopia and Nigeria emerge as the top recipients of IDA زغا IDA the international aid as was that مالتيو لذي كاب IDA زبال حجز زيادة زرغبا إثيوبيا نيجيريا مخانا إذن جرزلو لذي it's just crazy كاب زخول لتصابات إيرترا زو حدا كل واخلو أبكالك زيود بسفيو كغرب لكم كفتني سلمتاي أنا زغرب لكم زلهم أبز تري وزلهم زخول زرباز جبر زلو ني إثيوبيا كما يجر كان خطرة كما يجر كان دخعت تولى كما يجر كان تأخلت هبنا تزبي أمريكا درجة كم لك كم زو على وراي تعت عقنا يتهجر كوينوم يمز زرب زلو كم زعينة زرباب صعبة يرتعي تسمعني خا you know there is مبزحت جزء أنصار يرترا زلو كايدا كنت إنك كن كلام لنا تميديا وراي لون يرترا نمسيتان كم أجندة جريد سرح زلو نعمتات سريحو أبزوان زي ناتي تلوخو ويناتي سرح كم جورجو حزب إيرترا بفلاي دما منسينا إيرترا بزعبا إيرترا أفلط أنا تكسفك خلالو لعلو كل دما عبدقزو لسب نفسه كف CNN BBC زخوان يخون ميديا بزعبا إيرترا سبون خيزارة بمحيلو زليو የኢትዮጵያን እዚኣ መደረ እዚኣ ብሰፊሑ ቫይራል ኮይና ዘላ መልእክቲ እንታይ ኢሉ ኣበስ ከብዚያ ስለ ባንዲራ አልጠብቅም ካላችሁ ግን እንደ ቀድሙ ሁለተኛ ዓለም ጦርነት ጋር መሄድ አያስፈልገኝም፣ ጀርመን አልሄድም፣ ጃፓን አልሄድም፣ እንደ ወያኔ ትቀጠቀጣላችሁ። ጌታቸው ረዳ ራይዎ ካብኒው ናጎየ ይመጽዩ እዚያ ብጣዕሚ ዘገርም ኩነታት እዩ እንታይ ኢልዎም ፀኒሐ ከሰበኩም ኣሎ ስማው ኣብዚ ቀድሙ ሁለተኛ ዓለም ጦርነት ጋር መሄድ አያስፈልገኝም፣ ጀርመን አልሄድም፣ ጃፓን አልሄድም፣ እንደ ወያኔ ትቀጠቀጣላችሁ። This is really ዘገርም እዩ ራይዋ ዛ ቪድዮ ብፁዕ ዘገርም ኩነታት እዩ ጌታቸው ረዳ ራይዎ ካበይ ንሂሩ መፅዩ ትማልኻ እዚ ቆልዓሲ ወላ ሓንቲ ዓቕሚ የብሉን ኣነ ስለ ዝፈልጠ ነዚ ሃገር ሓንሳብ ከም ኣለቃሒ ነይሩ በቃ ተለቂሑ ኣለቃሒ ምስ በፅሖ ተለቂሑ ገንዘብ ተወሳኺ ብሽክሌታ ገዝዩ እንተኾንከ ገዚእካ ምስ በልክዎ ድማ በቃ ካብቶም ዘለቃሕኮም ካብ ዝጎዩኒ ብሽክሌታ ገይረ ክገድፎም ክእል እየ ዝብል ዓይነት ንኣብዪ ኣሕመድ ከመስል ኢሉ ዘምፅኦ ዘረባ እዩ። እዚ ኩሉ ከምዘይ ተዛረቡ ራይዎ ሕጂ ከመይ ኢሎም ኣለው ፍርቂ ሚልዮን ህዝቢ ተቐቲሉ ክንዲ ወፅዓ ወሪድና ኩሉ ነገር ዝብልዎ ኢትዮጵያ ናይ ኣቢ መንግስቲ ነቲ ህዝቢ ብፍላይ ነቲ ሲቪላዊ ህዝቢ ናይ ትግራይ
ኣብዚ ሕጂ ወዲቑዎ ዘሎ ንኽወድቕ ብጥሜት ብሽግር ብሕክምና ምስኣን ኩሉ ነገር ኣብኡ ክወርድ ዝገበሮ መንግስቲ ናይ ፌደራል እዩ ምክንያቱ ኣብ ኢዱ ነይሩ ባንክን እኽልን ረድኤትን መድሃኒትን ኩሉ ኣብ ኢዱ ነይሩ ንኩሉ ጠጠው ኣቢልዎ ኤሌክትሪክን ኩሉ ጠጠው ኣቢልዎ ስለዚ ናይ ኣብ ልዕሊ ሲቪላውያን ዝገበሮ ዕፅዋን ክባን እዚ ገበን እዩ ንባዕሉ ግን ዝኸሶም የለን ኣሜሪካ ስለ ዝኾነ እዚ ኩሉ ተገይሩ ከሎ ሎሚ ተመሊሶም ከመይ ተሓዋቑፉን ይሰዓዓሙን ኣለዉ we need to learn ፖለቲካ ምዚኣቶም ዝተሰለፉ ነይሮም ኤርትራውያን ነዚኦም ትግራይ ትዕወት እዚኦም ተሰኪሞም ነስመራ ካብ ፅሕዎም ዝደልዩ ዝነበሩ እሳቶም ተመሊሶም ምስቲ ደም ዘፋስሶም ዝነበረ ስርዓት ከመይ ተሓዋቑፉ ኣለዉ again ደጊመ ኸረየኩም እየ this is just unbelievable እንታይ ይብሎም ኣሎ እንታይ ከይግበር ኣሎ ረዩ እንደ ቀድሙ ሁለተኛ ዓለም ጦርነት ጋር መሄድ አያስፈልገኝም ጀርመን አልሄድም ጃፓን አልሄድም እንደ ወያኔ ትቀጠቀጣላችሁ ባንዴራ ናትና እንድሕሪ ናይ ኢትዮጵያ ባንዴራ ተዘይተቐቢልኩም ተሃገር ተዘይተቐቢልኩም ነድኹስተ ሓግዘና ይንብል ንከምዚኦ ዳንያና ይንብል ልክዕ ከም ወያነ ክንጭፍጭፎ ኢና ነቲ ናትና ድሌት ዘይገብር ኢሉ ትኽክል ድማ so ከምዚ ንሪኦ ዘለና it's really amazing ክሳብ ክንደይ እቲ ናይ ክልል ኦሮሚያ መራሒ ሽመለስ ኣብዲሳ ረይዎ ተገሪሙ ኣሎ ኦልሬዲ ዘገርም እዩ ብዙሓት ሰባት ዘገረመ ኩነታት ኢና ንርኢ ዘለና ናይ ኢትዮጵያ ጉዳይ ግን እዚ ፖለቲካ ግን መወዳእታ ነዚኣ ትመስል ምፀላኢኻ ክሳዕ ክንደይ ትፈቐር ዋላ እውን እኮ እዞም ትግራይ ትዕወት ዝብሉ ዝነበሩ እኮ ትማሊ ዓቢ በቃ ምዝ ከመይ ገይሩ መንግስቲ ኤርትራ ከመይ ገይሩ ምስ ኢትዮጵያ ዝሰማማዕ ዘሎ ስለምንታይ ርክብ ይገብር ኣሎ በአዲስ አበባ ዝበሃል ዝነበረ ሎሚ ከይ ብወቅዒ ከይፀውዖም ከሎ بوقع حبريتا أبكي هذا خلو تخيل أقوله نادي سابق تاتو مريسا لذي again كل تزبحال حصوت مغانا بوليتيكا صوتايو نزي فلتقن أب حرقا تكم زخيل الجزي أتي أبي تبيع زلو كنتات كون كله بتم إليت نايت جراي زبحال زلو زرباس كان اسمع بزوحي خاز زبحال زلو for sure أبزن رأي كذا علوز النبرة ناي هجنا أي حبحال حزي بوانا ناس أو ما أخذ كيرو على إرترا كنات المخبات دارو والوزلو كنات يفتر له يوم نزل على ولو أي يقدس مدرا درجة يون بكين حبرنا وإتباعتي وزلو بالتقام في حيث إرترا كيروس كنا نخفات كابت خالوت زخل تقولوا يقولوا حزب استمر يزول مستوى العلوز مركا يعني تقرأي قداي كنا يعلمات زينا خبأيو كم أنا يبحر خلال زول دم حويو كارت بورميا ونكم مثل الناس إنه أو نوع الوشت أو هي بوليتيكا وقلوا لهم نحلو نبدأ كخيل قوم زقور لعطي حزب تحوتيو يقدس مدر هذا الحال كيرجن كقوم أو يخيل ينزل كقوم مستزيد بدأت أساس زول ركبنا يمنكسي إثرنا يمنكسي تبي أنا تحايزمون زي العلو واللومو تقرأي كعبز ملاك سبق أمتون نسألتون يلا كبز زول كعام بوبن يلا استراتيجي كوز قانا مريحنا تفيل أرتون على الجوانا نت له كلها ريو تنتينو من قدي زين تصير يلنمو عاوز خمينا أن تقرأي كما يخلص الواس خال عاوز قداي سلوانا قطعي صب ما أدري حاجة ربح تقرأي محلوي كعبي سكن ولي زلنا حزي كنا توصل زل أنا زجاج كنا توصل زلنا ما رحنا توصل زلنا بزعنات بتاعتي هتتكسر لاس كان اسمعيا توصل زلنا صغيرنا أنا حرف زلنا زول حسونا العلكان يركا صب ما أدري حاجة سلام في رأي يو حسجيو تزور زجاج كفتحني مكابيا عاوزي كنتاني أمحرا ناي إرترا قد يملكتا ناي سألونا يو أزري إرترا أبرقات سلام الكوين ناب أبيت انت قامت نهزو تقراي توساخي عقميو توساخي معقريو زبل مسارة تازغونا سلام أمانغوز بإرترا أمانغوز بتقراي أبي كنصرح لزقبانا نقريو زبل ناوم تلو أبي إرترا رقات سلام نزيهلو نقدع أبي إرترا رقات سلام تعي كنتات هاو تفتير إرترا كاسينوم زنورلو هاو تعالي نتقراي يربحاي استراتيجيكالي تاكتيكال ما يكون زبل نسمرلو نس حزلو زمعولو زلو نقرات تتحيزو أمونغوتي إثيوبيا زلو منغستن أبي إرترا زلو منغستن انتاي بلا سمعوا لهم ده أبي إرترا سلام رقعت إنه كله استراتيجيكالي مال استراتيجيكالي ننوه زيت أمتا مالتيو نتقراي ربحاي بلا له انت خوينا دا دي تقرمكم because that's true إرترا رقيتن سلام زلوان حقر ندعو خوينا نزوخوانا كفالنا محبر سبنا إثيوبيا تصبو يكون زقبو تسألوا أقام كونا يقباني واي إرترا أب تاريخا من إثيوبيا وريراتا سلازي تفلت إرترا زوررتا حقر يلا نابتك بابتي انترفو كتوررن كترمن كتشفشف انت زي كوينو إرترا دوب سجيرا زوررتا يلا انتونكو دوب سجيرا استواقاتو من الوقت زي أفتقرا يستقبرا وقي كون زغن نسدما بإنفيتيشن نايتو أبو زنبرا political elite كم زنبرايو لذي
እዚ ዝብለ ዘሎ ክንኣምኖ ንኽእልዶ I don't know really ክትኣምን ከቢድ እዩ ምክንያቱ ካብ ንግሆ ካብ ፅባሕ ሓሳብ ዝቕይሩ ሰባት ስለ ዝኾኑ ነዚኦም ኣሚንካ ከምዚ ኢልካ ክትዛረባ ይትኽእል ኢኻ ባት ከም ሓደ ኤሊት ናይ ትግራይ ከምዚ ክዛረብ ከሎ ቅቡል ዝኾነ ዘረባ እዩ እዚ ኣነ እውን ኣብ ናይ ትግራይ ቦታ እንተዝኸውን ነይረ ኣብ ጎረባብተይ ሰላም ክህሉ ምክንያቱ ኣብ ጎረቤትካ ርግኣትን ሰላምን ክህሉ ፅቡቅ ስለ ዝኾነ እዚ ሕጂ ጥጥምታ ዘሎ እቲ ገለ ክፋል ናይ ሕብረተሰብ ናይ ኤርትራ ኣካል ናትና እዩ ዝብል እቲ ሕቡእ ኣጀንዳ ስለ ዘሎ እዩ ንሱ ዝብል ዘሎ ኣነ ግን ከም ኤርትራዊ ክሪኦ ከለኹ ኣብ ጎረቤተይ ሰላም ክህሉ ንዓይ እውን ኣድቫንቴጅ እዩ ኦፍኮርስ ሰላም ከም ናይ ኢትዮጵያ እንተኮይኑ ግን ሓደገኛ እዩ ምክንያቱ ኢትዮጵያ ኩሉ ግዜ እቲ ናታ ሰላም ብዋጋ ናይ ኤርትራ ክትገብሮ እያ ትደሊ ናታ ሓድነት ወይ እውን ፍቅሪ ናይ ኢትዮጵያ ብዋጋ ናይ ኤርትራ ንኤርትራ ክንጎብጣይና ብምባል እዮም ሓድነት ክፈጥሩ ዝፍትኑ ይፊሉክ ንድሕሪት ተመሊስካ ሂስትሪ ናቶም ኩሉ እንተሪእኻዮ ብተደጋጋሚ ዝንፀባረቕ ነገር እንተሎ ኩሉ ግዜ ናብ ኤርትራ ዘቕንዐ ገለ ክህልዎም ከሎ ኣብቲ ውሽጦም ኣርቲፊሻል ሪል ኣይኮነን ግን ኣርቲፊሻል ዝኾነ ሰላምን ርግኣትን ዘለዎም ኮይኑ ኣብ ግዜ ደርጊ ወላ ካብ ውሽጦም ፀገም ኣለዎም ተበልና እቲ ዝዓበየ ፀገም ኣብ መሬት ኤርትራ እዩ ነይሩ ባዕሎም ዝብልዎ እዩ እቲ ዝዓበየ ውግእ ዝዓበየ ሓይሊ ናይ ደርጊ ኣብ ኤርትራ እዩ ነይሩ ስለዚ እቲ ዝዓበየ ውግእ ኣብ ኤርትራ እዩ ነይሩ ሃይለ ስላሴ ተኾነ ብዓብዩ እቲ ኢትዮጵያ ድሓን እዩ ነይሩ እቲ ፀገም ኣብ ኤርትራ እዩ ነይሩ ንኤርትራ ይጎብጥ ኣለኹ ብምባል ንኩሉ ምፅኢት ሰራዊት ኣብ ኤርትራ እዩ ዘካይዶ ነይሩ ስለዚ ኩሉ ግዜ እቲ ዘለዎም ፀገም ንኤርትራ ኣብ ሓሸውየ ብምእታው እዮም ሓውሲ ሰላም ከሰማቕሩ ዝፍትኑ ናይ ትግራይ ኤሊት ኣብ ስልጣን ኣብ ዝነበሩሉ ነተን ኩለን ዝነበሮም ሰላም ኩሉ ግዜ ናይ ኤርትራ ቴንሽንስ ምናልባት ተን ቀዳሞት 8 ዓመት ሰላም ረኺቦም ክኾኑ ክእሉ እዮም ድሕሪኡ ግን እቲ ናይ ኤርትራ ውግእ ጥራይ ዘይኮነስ ድሕሪኡ ነቲ ኩነታት ሰላም ንኸይመፅእ ኩሉ ግዜ ኣክቲቭሊ ፀገም ዝፈጥር ዝነበረ ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ሓይሊ ምዃኑ ዓለም ሙሉ ዝምስክሮ እዩ ምክንያቱ እቲ ዶብ ዲማርኬትድ ንኸይከውን ዘይደሊ ዝነበረ ንሱ እዩ ዋይ ንኢትዮጵያ በታ ናይ ኤርትራ ውግእ ኣለኩም ኣብዚ ገፅኩም ጠምቱ ኩሉ ግዜ ኣብ ሰላም የለና እናበለ ኢመርጀንሲ ሩልስ ድዩ ካልእ ዓይነት ሲስተማትና ነቲ ኢትዮጵያ እናዓበጠ ክሳብ ዝወድቕ ነቲ ናይ ኤርትራ ኢኩዌዥን እናተጠቀመ እዩ ይኸይድ ነይሩ ስለዚ ኤርትራ ንኢትዮጵያ ስጋት ኮይናታ ይትፈልጥን እያ ኤርትራ ኢትዮጵያ ግን ኤርትራ ኩሉ ግዜ ስጋት እያ ስለዚ ዝብሎ ዘሎ ከም ፖለቲካዊ ኣረኣእያ ንነዊሕ ቀፃልነት ዘለዎ እንተዝሓስቡ ነይሮም ኤርትራ ስጋት ኣይኮነቶምን ልዕሊ ኩሉ ድማ ርቃት ዘለዋ ሰላም ዘለዋ ትምዕብል ዘላ ሃገር ድማ ኣብ ዞባኻ ኩሉ ግዜ ፖዚቲቭ ነገር እዩ ነቲ ሃገር ስለዚ እቲ ናይ ኢትዮጵያ ጉዳዮም ዘይከኣል እምበር ብዛዕባ ኤርትራ ፅቡቅ ከም ዝኾነ እንታይ እዮም ተዋዒሎም 2018 ኣብይ ኣሕመድ ናብ ስልጣን ምስ መፀ ኣብ ኣያት ኣቁልፊ ዘላ ሕዞም ክበኣሱ ድዮም እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ንመደራደር ድዮም ትቀምዎ ዘለዉ ኣብ ኣያት ምስረት ብወገን ኤርትራ ተጠሊምና ዝብል ስምዒት ኣሎ እዚ ሰብ ኣብይ ኣሕመድ እውን ከም ዝጠለሞን ኢሳያስ እዩ ዝዛረብ እቲ ውዕል ከይረኣኻ ከምኡ ኢልካ ምፍራድ ከቢድ እዩ ኣብይ ተጠሊሞ እዮ ዝብሎ ወይ መንግስቲ ኢትዮጵያ ተጠሊሞ እዮ ትብሎ ነገር ካሃለወካ ብወገን ኤርትራ ወይ ሻዕብያ ማለት እዩ ዝዋጉ እምበር ንኣብነት ሓደ ብኢትዮጵያ ቁርብ በጫቕ ዘበልዎ ዝቐረባ ግዜ እታ ናይ ሶማሊላንድ ጉዳይ ክትመፅእ ከላ ብሰሜን ክፅበየና ሰብ ንሕና ብሶማሊላንድ መሬት ረኪብና ገለ ኢሉ ሬድዋን ሁሴን ግን እንታይ ወሲኹ ነይሩ ብጎንደር ጌርካ እዩ ዝብል ብትግራይ እውን ኣይኮነን ጎንደር ጌርካ ናብ ምፅዋዕ ንምርኻብ ኮሪደር ብምፍጣር ናብ ወደብ ንሰርሐሉ ኣለና እዩ እቲ ዝኣተናዮ ስምምዕነት ኣብ ምትግባር ምድንጓዓት ስለ ዘሎ እዩ እምበር ቃል ብቃሎም ስለ ዘይተረኸቡ ማለት እዩ ብወገን ኤርትራ ብወገን ኤርትራ ምስ ወደብ ተተሓሒዙ ኣይንህብን ኢና ብሕላውነትና ዝብል ኣይኮነን ኢለ ዛሚ ግን ኮንዲሽን ኣቕሚጦምሉ ነይሮ ኢለ ናይ ባዕለይ ግምታት ዝቕምጥ ኮንዲሽን እንታይ እዩ ምስ ትግራይ ተተሓሒዙ ተኾሊፉ ዝብልዎ ገለገለ ዘኮሮ እዮም ተጠሊምና ገለ ዝብልዎ ማለት እዩ ሕዚ ኣብይ ግዜ ክገዝእ ዕድል ሃቡኒ እቲ ዝበልኩምዎ ክንፍፅም ኢና ግደ ይበልኩምን ቃልኩም ካስሕሙ ክበሩ ቢዝብል ዘሎ እንድሕር ከም ዘይትገብሩ ኮይንኩም እምበር ናትኩም ተቃወምቲ ምፅእ ኣብ በዚ ተቃወምቲ ምምፃእ ገሊኡ ሰብ ቀጥታ ናብ ፍጥጥ ናብ ውግእ ዝእቶ እዩ ዝመስሎ እሱ ሓደ ፓርቲ እዩ ተቃወምቲ ክተሰልጥን ክተምፅእ ከለካስ ተቃሊሶም ካብ ጎረባብቲ እናተላዓሉ ነቲ መንግስቲ ተጥቂዖም ከወግድዎ እዩ ኮይኑ ንሪኢና ኢና ኣብ ተግባር ናይ ኣፍሪካ ሃገራት ኮይኑ ግን ዝበዝሑ ከዓ ንምንታይ እንጥቀሙሉ ንኢድ ምጥምዛዝ እዮም ጥቀሙሉ ኣብ መሬቶም ተዓጠቑ ገለ ጥራሕ ኣይኮነን ቤት ፅሕፈት ንባዕላ ካብታ ዝነኣሰት ቤት ፅሕፈት ነበርቲ ነቲ መንግስቲ ዝቀወሞ ብነፃነት ክነብሩ ቤት ፅሕፈት ክኸፍቱ ምፍቃድ እዚታት ተለመደ እዩ ብሱዳን ገፅ ሕዚ ነይሩ ሕዚ እውን ኢትዮጵያ ናይ ሱዳን ናይ ሕምቲ ናይ ሃምዶክ እዞም ሲቪልያን ጋቨርንመንት ክምስረተለዎ ዝብል ሕዚ ቤት ፅሕፈት ከፊቶም ኣለዉ ኣብ ኣዲስ ኣበባ ቡርሃን በዚ ዓብዱ እዩ ዝክር ይኽእል ዳርጋ ኣዲስ ኣበባ ናብ ኣፍሪካ ሕብረት ዝበሃል ይመፅን ስሩ ወይከዓ ምስ ኢትዮጵያ እውን ርክበ ይቋሪፀ ገለ መደናብ ዝብሉ ይኽእሉ ብወገን ኢትዮጵያ ከምዚ ምግባር ሓድሽ ኣይኮነን ኣብ ሱዳንስ ይገብርዎ ኣለዉ ግን ምስ ሱዳን ግን ኣብ ውግእ ኣይኣትውን ኣልፋሸጋ እኮ ብምሉእ መሬት ተታሒዙ እያ ሳሕዚ ናብ ውግእ ግን ኣይኣትውን ምስ ሱዳን ድማ ኣሕዋትና እዮም ዋጋን ጁንታ ንውድእ እምበር ምስ ሱዳን ድማ ብሕጊ ኢና ንውድኦ ኮይኑ ባጫ ደበለ
ጀነራል ናሎ ቅድሚ ኣምባሳደር ኮይኑ ኬንያ ምኻዱ እቶም ስምምዕነታት ንክትግበርሎም ዝገብርዋ ክስታይ ከይኸውን ክንሪኦ ኣለና ወገን ኤርትራ እውን እንድሕር ፌደራል መንግስቲ ንሕና ዝበልናዮ እንድሕር ዘይፍፅም ኮይኑ ከምዚ ክንገበር ኢና ምስ ፋኖ ዶ ወይ ምስ ካሊእ ዶ ሓበራዊ ጥምረት ክንፈጠር ኢና ዝብል ምንቅስቃስ እናተገበረ ብተግባር እውን ፀኒሑ እዩ ብፍላይ ፋኖስ ብሻዕብያ ምስልጡን ነይሩ ትብሉ ከምዚኦም ዓይነት ነገራት ኣለዎም እንታይ እዩ ትዋጥቶም ዘለዎ ሕዚ ክብዮም ዘብልዎ ዘለዉ ፍልልይ ኣለዎም ዶ ምንም ሕቶ የብሉ ግን እቲ ፍልልይ ንመደራደሪ ዝኾኖም ጥቕሞም ንክበረሎም ዝገብርዎ ዲስ ካብ ልቢ ስርዓት ንስርዓት ተሓደ ክውገን ዝብል ኣይ ቲንክ ክረአይ ዘለዎ ኣገዳሲ ነጥቢ ኢለ ይወስድ ናይ ብርጌድና ሓመዱ ዝተተሓዘ ግልፂ ገይሮም ውሕም ኣብ ኣዲስ ኣበባ ዝገበርዎ ኣመራርሓ ናይቲ ውዳበ ኣብ ወፃእ በዓላት ነሰናኽል ነርና ኣይ ቲንክ ፕላን ኤ እዩ ዝብል መስለኒ ንሱ ብሕጋዊ መንገዲ ፕላን ቢ ከዓ ብጎነፅ ተጠቂምካ ነቲ በዓላት ንብታን ፕላን ሲ ከዓ ብዕጥቃዊ ቃልሲ ካብ ኢትዮጵያ እናተበገስካ ገለ ዝብል ኣለዎ መንግስቲ ኢትዮጵያ እዚ ዝበሃል ኣብ ዓዱ ዘረባ ንባዕሉ ምፍቃዱ ባይሰልፍ ኣፈላላይ ሰፊሕ ከም ዘሎ እዩ ዘርኢ እዚኣ ሓበሬታ ሰሚዕኩም ኣለኹም ካልኣይቲ ክበኩም እየ ድሕሪኡ ኣብቲ ናትና ክመፅእ ኣብዚኣ ካላ ሓንቲ ኤክስፐርት ናይ ትግራይ መቸም ኤሊት ናይ ትግራይ ብዛዕባ ኤርትራ እንተዘይ ተዘሪቡ ዝሰምዖ ሰብ ስለዘየለ ቀዳማይ ናቶም ኩሉ ግዜ ኣጀንዳ ናይ ኤርትራ እዩ ኣቴንሽን ከም ዝረኽቡ ዝገብሮም ቢካዝ ኣይ ቲንክ ንትግራይ ብኸመይ የመሓድራ ዝብል ሰብ ወይ ኣብ ትግራይ እንታይ ትገብር ዝብል ኣቓልቦ ዝረክብ ኣይመስለንን ብዛዕባ ኤርትራ ግድ እንተተዛሪቡ እዩ ኣቓልቦ ዝረክብ ዋላ በቶም ተጋሩ ኮይኑ ይስምዓና ናተይ ትንተና እዩ ምክንያቱ ኣብ ቪድዮ መፂና ንሕና ኣነ ንኣብነት ቪድዮ ክሰርሕ ከለኹ ንትግራይ ብኸመይ ንሪያ ዝብል ሓሳብ መፂኒ ይፈልጥን እዩ ነቲ ንሳቶም ዝብልዎ ዓንዳር ዘረባ ወይ እውን ኣብ ውሽጢ ትግራይ ዝኸድዎ ዘለዎ መንገዲ ኢትስ ናት ኢቨን ኣወር ቢዝነስ ማይ ቢዝነስ ኣነሲ ተጋሩ ከመይ ገይሮም ነቲ ፖለቲካ ናይ ዓዶም ይመርሕዎ ኣለዉ ኖ ፕሮብለም ኣብ ኢትዮጵያ ዝገብርዎ ግን ታሪክ ዝምህረና ሓደ ነገር እንተሎ እቲ ምንቅስቃሳት ናቶም ክተንብቦን ክትርድኦን ኣለካ ምክንያቱ ሓደ ግዜ ዘይኮነሲ 10 ግዜ ካብኦም ዝመፅእ ስግኣት ኩሉ ግዜ ሪል ስለዝኾነ ከምዚ ኣብ ጥንቲ ዝነበረ ታሪክ ዘይኮነስ ሪል ዝጭበጥ ስለዝኾነ ኣብዚ ቃላ ሓንቲ ካልይቲ ገዲፍና ያው ኤልኤፍ መንጎ ኤልኤፍ ነበረ ግጭት ብጣዕሚ ዝዓስፈሉ ንግለፎሞ ድሕሪ ኢንዲፐንደንስ ዘሎ መስታይ ንውግዕ ድሕሪ ኢንዲፐንደንስ እንታይ ዝብል ኣሌክስ ለዋል ህዝባዊ ግንባር ንዕኡ ትመስል ሃገር ክፈጥሩ እዩ ሓቂም ኣሌክስ ለዋል ዝበሃል ሓደ ፕሮፌሰር እዩ ኣብ ኣሜሪካ ተጣባቂ ወይ ከዓ ዳርጋ ካብቶም ካድረታት ናይ ህወሓት ክትብሎ ትኽእል ኢኻ ሪሊ ዝማወተሎም ዝነበረ እዩ ስቲል እውን ከምኡ እዩ ነቲ ውድብ ባዕሉ ትመስል ሃገር ብናይ ባዕሉ ኢሜጅ ክፈጥራ እዩ ዝፍትን ነይሩ ነዚ ድማ ዝተፈላለዩ ኢንስትሩመንታት ነይሮም ይብል ሓደ ሳዋ እዩ ሳዋ መናእሰይ ብግዲ ተመልሚሎም ናብይኣትዉ ካብኡ ናይ ፒኤልኤፍ ፖለቲካ ዕላማ ኢንካልኬት ይግበሮም ማለት እዩ መብዛሕትኡ ድማ ሞሮለስ ድማ ኣይሚን እቲ ናይ ኤሪትሪያን ኣይደንቲቲ እዩ ኢንካልኬት ዝግበር ነይሩ ኤርትራ ሃገራውነት ዝበሃል ሃገራዊ መንነት ዝበሃል እዩ ኢንዶክትሪኔት ዝግበር ነይሩ ማለት እዩ ናይ ባዕሉ ኢሜጅ በዚ መንገዲ እዚ ሳዋ ከም ሓደ ኤክስፐሪመንት ይጥቀመሉ ነይሩ ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ካልኣይ ናይ ኤርትራ ፖለቲካል ማርኬታ ይመስል ንብል ከለና ኢሳያስ is effective and razorless political CEO national political CEO እዩ then እዚ ምግባር እንታይ ገይሩ ኢሳያስ ካብ መጀመርያ ጀሚሩ ካብ ዝኾነ ይኹን ሓደጋ ካብቲ ፓርቲ እውን ካብቲ ሚሊተሪ እውን ምውጋድ እንታይ ገይርዎ ፓርቲ ኤንድ ስቴት ፈላልይዎ እዩ ዝብል ፓርቲ ንወይኑ ስቴት ንወይኑ ክልቲኦም ዝራኸቡ ኢሳያስ ዝበሃል ሓደ ሰብ ጥራሕ እዩ እኒ ባዕሎም ዝራኸቡ ይብሎም ተፈላለየ እቶም ናይ ፓርቲ ሰባት የገለፅ ኢሳያስ ጥራሕ ብዝኾነ ንዊሕ ዝበለ ቪድዮ እንድዩ ትዛረብ ህዝባዊ ግንባር ንኤርትራ ብናቱ በቲ ምስሊ ናቱ ሰሪሕዋ እንተኢሉ እንታይ ፀገምኩም እንታይ ፀገም ኣለዎ ክብል ከለኹ ህዝባዊ ግንባር ዝበሃል ብራንድ ኢትስ አ ፋንክሽናል ብራንድ ማለት ክሰርሕ ዝኽኣለ እዩ ካብ ዜሮ ተበጊሱ ምስ ሓያላት ገጢሙ ኩሉ ነፍሱ ክኢሉ ኣብ ሰውራ ተፀሪቡ መፅዩ ሃገር ናፅነት ከምፅእ ዝኽኣለ ንዓኻ እውን ነቶም ኣብ ኢትዮጵያ ኮይንካ ትምድር ዘለኻ ነቲ ዘለካ ፖለቲካል ስልጣን ክህልወካ ዘኽኣለ ሓይሊ እዩ ስለዚ ሰዓረ ሓይሊ ኤክስፐሪመንትድ ኮይና ብሳህል ዝሰርሕ ምዃኑ ፈሊጡ መፅኡ ነቲ ንሱ ዝሰርሓሉ ዝነበረ መፅኡ ኣብ ዓዱ እንተገበረ እንታይ ፀገም ኣለዎ
نسخاتكم وكاب كالا عالم اكسبورت غيركم كاب كالا با امبورت غيركم ديمقراسي اب اثيوبيا سرح دي سرح دي بالكم قوام كاب كالا زمص امصيكم زبالعكم حق غيركم نعو كتصدقوا هرديك تبلت على لهم حزباو جنبار كما تصخل انت يزبل ابي ارترا تشعت بهيرات الله تشعت عندما تهاجر مع ريات قبو تفاقيرهم كنبرو لالهم نكفاقرت خوينهم كازو مزبزيهم كصبوق زخونه نخفاطرو بلاتفورم كفتر الله مالو سدما مجمريا اتا زلوا صقاتات نايت هاجر نت حزبي بمعرك وهاب كخلالو ስለዚህ ምዕሩይ ዝኾነ ዝርጋሕ ናይ ጸጋታት ክሉ ክኸላሎ ልክዕ ከምታ ብሰውራ ከለው እቲ ዝነበሮም ጸጋታት ንኹሉ ተጋዳላይን ነቲ ኣብቲ ምስዝ ባግንባር ዋሳ ዝነበረ ብዓቕሙ ዝባጽሑ ዝነበረ ምስ መጽደርና ጽነት ድማ ነቲ ዘለዎ ጸጋታት ናብቲ ሃገር ከም መቃርሖ ከም ዝፈተነ ቤት ትምህርቲ ኣብ ከረንተ ተሰርሑ መንደፈራ ደቀ መሓረ ናቕፋ ገለ ክትብል ትኽእሊኻ ካብኡ ድማ እቶም ንፍዓት ዝተባሃሉ ሓንቲ ዩኒቨርሲቲ እንተነይራ ኩላቶም ዕድል ኣለዎም ናብ ኣነ ክመፁ ከከም ብቅዓቶም ካለ ድማ ከከም ኩነታቱ ድሕሪኡ ግን እዚ ኣገባብ ኣካዳሚ ድማ ጽቡቕ ስለ ዘይኮነ ካብ ሙሉእ ሃገር ሓንቲ ዩኒቨርሲቲ ጥራይ እሞ ከዓ ፒውር ኣካዳሚ ምስራሕ ዘይተሓሓዝ ዓይነት ትምህርቲ ዝቕብል ከለኹ ከቆናፅብ ኢለ ኣይኮንኩን ኣስመራ ዩኒቨርሲቲ ዝነበረ ኣካዳሚካል ኢንስቲትዩሽን እምበር ፕራክቲካል ኣይኮነን ኢልካ ቲዮሪ መፅሓፍቲ ናይ ዓመታት ተነበብ ምናልባት ነቶም ሎው ዘፅንዑ ዝነበሩ ወይ እውን ምናልባት ንገለገለ ፊልድታት ጽቡቕ ነይሩ ክኸውን ይኽእል እዩ ኣፕሪል ኩነታት ክንመፅእ ከለካ ቴክኒካል ስኩል እዩ ዘድልየካ ስዋይ أنا بسويسرلاند إذا نبرز الله السيستم زسرح قط طبعا تلو دم أنا سويسرلاند لما كل سبنا بينفرسي كنا زغيد تكنيكال سكول يتزبز حسب زغيد 700 من سنة زهجر أب تكنيكال سكول زغيد تكنيكال سكول مالتك براكتيكال سب إلكتريشان يخون أرعبا يخون تكنولوجي مهار نا إندستري مهار نا مزوا نا كل عينة أب تتكبر نا يتقط طبعا زاد اللي نعيم هروم شعو كاباتهم ينفرسي قوصلوز دليو دما نتمويا مسحازو ناي سرح تمكرم زغبرو لا على قصهم قوصلو يخلو اب تعودناتهم مانجرنا هونو كودو خلو لذي እዚ ሲስተም ዝንምትትታው ኮሌጃት ከፊቱ ናይ ሕርሻ ኮሌጅ ገይሩ ናይ ቴክኒካል ስኩላት ዝነበራ ካብ ዝሓን ፈቲኑ ኣብ ሓጋዝ ካለ ተገይሩ ኣብ ኣባል ሓመል ማሎ ተገይሩ ነቲ ዩኒቨርሲቲ ዝነበረ ድማ ስፕሬድ ገይሩ ነቶም ናይ ዓሳታት ወይ ከናይ ባሕር ዝመሃሩ ባስ ማሪን ዝበሃል ገይሩሎም ነቶም ናይ ሕርሻ ንሓመል ማሎ ዝበሃል መፅና ሕርሻ ቦታ ገይሩ ነቶም ናይ ቢዝነስ ናይ ሶሻል ሳይንስስ ንዓዲ ቀይሕ እዚ ኻንታዩ ህዝቢ ሃገሩ ክፈልጥ ኮይኑ እቲ ዩኒቨርሲታት ፋሕ ክብል ኣሎ ስለዚ እቶም ሶሻል ሳይንስ ዘፅንዑ ኣብ ሓደ ከተማ ናይ ካለ ሃገር ከይዶም ኣብ ክመሃሩ ከለዉ ነቲ ዓዲ ይፈልጥዎ ምስቲ ህዝቢ ድማ ፅቡቕ ዝምድና ይገብሩ ካለ ድማ እዚ ኩሉ ነቲ ሃገራውነት ንምህናፅ ዘድሊ ነገር እዩ ሕማቕ ነገር ድማ ኣይኮነን ኩሉ ትስም ዝብልዎ ዘለዉ ለባማት ተዝኾኑ ተማሃሩ ምክንያቱ ኣብ ቀርኒ ኣፍሪካ ሃገረይ ዝብል ሓንቲ ሃገር ሓንቲ ባንዴራ ከምበልብል ኮንፊደንስ ዘለዎ ሕብረተሰብ ኤርትራዊ ጥራይ እዩ ኣብ ካልእ ነናቱ ንእሽተይ ካልእቲ ባንዴራ ኣላቶ ትግራዋይ ካብታ ናይ ኢትዮጵያ ሒዙ ከምበልብል እታ ናይ ትግራይ ትቐርቦ ኦሮሞ ከምኡ እታ ናይ ኦሮሚያ ትጥዕሞ ኢትዮጵያ እታ ናይ ቀደም እቶም ኣምሓሩ እቶም ናይ ቀደም እያ ትጥዕሞ እቶም ሶማል ኤቭሪባዲ ኣብቲ ዞባቲ ዘሎ ንእሽተይ ባንዴራ ካልይቲ ኣላቶ ኣብ ኤርትራ ንእሽተይ ባንዴራ ዝበሃል የለን ሓንቲ ባንዴራ እያ ዘላ እታ ካልይቲ ዝብልዋ ዘለዉ ድማ ምናልባት ናብኣ ክንከይድ ናብ ካልእ ግዜ ብሰፊሑ ክንሪኦ ኢና ቁም ሓቀኛ ሰማያዊት ጌርካ መረብ ሰጊርካ እመራ ጌርካ ተከዘ ሰጊርካ ዛላምበሳ ሰንዓፈ ሰጊርካ ኣስመራ ክትዓትው ግን እግርኻ ዳንጋኻ ስረኻ መዓልታኻ ምስተገልገምካ ሽዕሳርሕ ምስተላሃኻ ሽዕሳርሕ ምስተቀልገምካ ቁም ሓቀኛ ሰማያዊት بسوسان حدن عام تمرت نبرهاتي تتوكش الله زوجات أفدريشن نبرة سلام كتوي تمدبت استطلنا نعين هنصبح جوي زمزمة توي نعين وديهم زلوج زمجانو حوات كمان دكنا وديهم زلو نعين مسايو قليل أكون زموزي بقليل كاين ريو أبسوينتنا أبيتنا عتيل حزن زيمو زيادة عمنا خنوم عرفت نفسي حبنا نحن غاب حق قدلي مع مسواتي مع سنكلنا مع الدم فسيسو أجي توتالي تاريخ ناي فيدريشن زنبر تاريخ أو دوتا غيرو حدش تاريخي تسريح بإرترا حدش تقالسي مسواتي تقدل قلن بلوي لازم ناصنت مسكونه نزو كله قالسنا إرترا نزو كله مسواتي نزو كله دخام نزو كله سدت እንደገና ኣብታ ሃገር ዘሎ ተስፋ ኣብታ ሃገር ዘሎ ዕቁርሃብቲ ኣብ ህዝቢ ኤርትራ ዘሎ ሓልዮት ሓቦ ገለ ብሙሉ ታሪክ ኤርትራውያን ክውክል ዝኽእል ባንዴራ ክግበር ክኽእል ኣለዎ እሞ ሰማያዊ ባንዴራ ናውልዒና ኣለና እንተይልካ ሞተሰዊእና እንዲና መስዋዕቲ ከፊልና እኮ ህዝቢ ኤርትራ መስዋዕቲ ከፊሉ ዓድታት ነዲዱ ሰብ ሞይቱ
ተጋደልቲ ተሰውዮም معدم فسيسو معات أكل فسي قوليلو لذي نازي كوكل زغل أبتبان ديرانا خم تاريخ قمت خلاله كلها هجراتكم يندقورا زواجم بارتاي حتى جيروزي ولا حندي 3 عامات زبير ترى كابتن واقع خف الكلوس نايك أي حد دق قدامي فسيسو لذي دق أي حد دق زبير ترى أنا زال عالم تاريخهم كتصوع من تناس النت واقع سلزق خفولو بزيك دل المغنيات أب صندوق علامة ملكت من حرجيرهم يبيعهم اللوا زنبار مغنياتو أبب بانديرهم كابس على وررا استخالا خلولو دبنا خفيلنا له زولو نايك أي ملكت هاللو مبزحت أنا عالم زلو هاجرة كأي ملكت ديبلن بانديرا يلن كأي ديبلا بانديرا بقطر بعالم كندينا يفلت إنيجن دارجا ماجوري تبع عالم زلو هاجراسي نايك أي ملكت هاللون مسغوروا بتا هاجرات زغبر كينا مبزحت ان افريقيا هاجرات مخا دارغا 100% ناي قيح ملكت بانديرا لهم بيكوز اتحت مجزات نيرهم قالسي كايدو نيرهم ببعمم نتزكايدو قالس زخفلوا واغا خاني كابزنا لا على مبرهي كلي كلني تقولوا زحل ثد ثلاث قول زحل ثد حدا زطبو حدا نايد فقر زلو نغيو زدل تمحاري ثلاث قول زحل ثد قويو أبغى عاوت تاجر مسلكم تنقلوا عدنا معزيا مقتونا معزيا ما يتونا معزيا توتونا معزيا تبلعنا معزيا تستينا يقولوا تحسوا ورادة أمال زخون تقراوي نام وداتا وعف زخون تقراوي تاجر مسلكم هلو إن خوزي على العسكري على عسر تبلين تلسلك يسدك خسانة قرص عيلو تناي موداتا وراد حصور زخونه تقراوي تاجر مسلمكم دولوا نتوم فاميليا هالو ان 5 يالله اقوا مساي يالله انخا 10 تشح تلي سديلكا 10 تشح دولار بلا عاد ناسي 1 مليون 2 مليون دولار تلي سديلكا لنخا يسداي قتلاين ترسع እዚ ኣብ ትግራይ ዘጋጥም ዘሎ ኩነታትዩ ካብ ኣፎም ትሰምዑ ኣለኹም እቲ ኩነታት ቀሊል ከም ዘየለ ዘይሕጋውን ሕጋ ኣልቦነት ብዙሕ ፀገም ከም ዘጋጥም ዘሎ ነዚ ድማ እዮም ጃህራ የድልዮን እዩ ጭዋ ባህሊ ዘለና ክቡር ባህሊ ዘለና ናበሉ ንሰብ ክፍክሩላ ብኤርትራ ዘሎ ኣረሜን ዝኾነ ህዝቢ ባህሊ ዘይብሉ ክብሪ ዘይብሉ ገለ ዘይብሉ ናበሎም ዝፍክሩ ዝነበሩ ባዕሎም ነቲ ሓቂ ካብ መዓልትና መዓልቲ የክዱልና ኣለዉ ንቐፅል ኣብዚ ዓሌታውያን ኢና بقى عليتنا احنا ترفنا عليتاويان فرقانينا زرنا يبوها زر امتراف يبوها كل نجر متراف عليتاو ندي اوفكورس عليتاويان نصر زرباي لا بحوخنا بلا نفسك تعمكن بعلهم تعبيون ولا كاب نفع ود خالق حما حاوكن كاب حاوكن عبيهم بعلهم وليدكن تعبيون تودا اكم زب صحكنا يكونن بعلهم وليدكن تعبيون هاب حجونيو زي نحد دو نتشعتو نشو مونتريال كاز نبر نبرا يله سب كله بين النبر كموت كلها بين إزمه تزفوت وولادي هماني كله أي مسؤها ما حتى أنا وزني تقبيرو خير كلها تزفوت وولادي حدش ولا ريد ما يتفرح زحبن طريقك خوخرعك يتسريحو زفرح يبلو زحفر يبلو قياج جننة سرحتوني قياماي بيتك كم مسلا على الدي فرحنا دي أطواز بهالمسلا زمان ختيمي لومي زفرحنا دي أطواني قلب عبع قبل حديد تاريخ جفعي زستمو رزقا قنع إرتراويخا تقبل بقلولاو مننة تاريخ زقلوكوا كسادوم كنفحن ناتر باربوس نسخا والدبات والدحفر تمدري رأستات إرترا بزيوم كتسمم أيام حرل كانيو قنع تاريخكا كتقنع وتسريحلكا ونان كلتو دبات ودعادو لسن زلانيخا تنيت صباح كلام معلتي ارداني كنت تكون سقموز قبانا يقوينان وحسن نبارن معبالغن بحدا ليتي من قبقب سقيخا برير كاز بتصحى يكونن سلازيوم نحلف قلطمطما ممهر كتقبرو لبامات روما بحدا ليتي تهنصتن زبلوها كما يلوم إرترا بحدا ليتي زي تهنصت يلوم سلاماخ بصبصو لازربطو مسرتاوي ابتقد مجنبارك سرع دلو أوداد بانا خيل خلالو مسرتاوي أبتقد ما جنبارك سرع دلوه طبعا جو مساريه يزو نزي وجزخ مكتد اللوهات من شيء كما يرتو تبي سرين.
شعاتك دورك متائها زائري ترانا دي بحري كمولو زري نعقات فري اسمع انت بو ملحق ملازبو تحسس سلمي لو ما كنت مالي امينه امينه مريض عقا حيزه سينه امراق دلو او افريقيا دلو او اوروبا دلو او امريكاتا دلو او اسيا دلو نناي كبابيو نناي غدبو مخته كما يغيرو دميرو يحيلو حانت سكند كيسلكه قصال كما يغيرو يسرع بتحدخا وانينو خير السع مالتي تمهرتو سروحو شغلت افراينتو نبيتسبو نسدرو دغبر حجز كيرسع كل زي اطاميرو خسرحلو خلال اوداد بان كم زان رياض لنا تا غداي ببزح منقدي ببزح انفتاتي تفتنا دمس زلونا تزبي نكحات نايت منسي بفلاي نايت نوس منسي كاب مانم غزين لا عليك سرحلو زلو ويو كل سبد ما ابت كبركتو زخل عقمي نت حزبي حدنت نايت حزبي حدنتنا ندحراو حسنا كانوا كل قليل كسغرو تا زعبيت مستيرنا عوات نايتي سورانا يرترا ويون كم هاجر كنقص ندحرو قينا اب حدنتنا يزمركوس انا دما كل سرحي نتحدنتنا يتزبي مليسو نكحيل مليسو نخسسن دامبر نسو ندحريت نخيملس كل زك حاله نخغبري نسخاتكمون بب تخلون عقبرو هاجرنا كنا لما هاجرنا نقدميت كنوسد حزبنا نخنتحن حزبنا خنتكم دحرو قينا مجمريا كنفقرون كنخبرون لنا نتكبرتاتنا بحروي ويتخال كل قللنا زغنت زيله بزي ديغانا صراحه بتي كلت عليتات دباسو تخينهم وعيل حديرت صراحه كله كتفرسن كتقاصلن مخانكا ردو سلازخوني اب كالك كنا اب كارتوم نريلنا اب اثيوبيا دمارينايو اب صومال رينايو سلاز اب زوريانا نريا زلنا سلازخوني مجمريا سراور نغدغزا مسرتي خاتصنا زلك مسرت دما حدنت يا حزبنا نابا ادما كلنا اجامنا خنبركت يمحصلنا يلو ماهر استاب زخدي بريس لايك غبرو سبورت غبرو كم وترو نخل دغف نتانس غبرو سراح طبق كاين ترخيبكم دغفوا حجزوا نابا نقدميت خيد غبرو نابلكو نايلو ماهر استاب زخدي لايك غبرو سبورت غبرو ابزيا حنتي اقداسيت لبوا كباكو حبرتسبنا نكغير نفس وكفنا خنكتلو زلنا كاب ايساويان بفلاي كاب تشايناويانن هنداويانن كنمهارو زلنا زيو زيوم حبرتسب زيوم نفس وكف سانتيم ابزي بوتا ايتودقنيا زي اليوم مجايص ايغزونيوم ገንዘቦም በአገባብ ይሕዝዎ ኢንቨስት ይገብርዎ ستوك ماركت كمون كريبتو ازيا قداسي ابزي كالاي السومن دقومن اب تمرتي بفلاي دما اب اي تي اب انجينيرينج اب بيزنس زلا على تقرلهم ذاتس واي دما مايكروسوفت جوجلن بهنداويان كمون اب كال اسياويان زمرحو سالساي دما نفس وكف زرو زلوم ገንዘብ اب عدوم ገዛጂ بيزنس بمهناص يوم زعبيو نزك حجز زخل سفر عليه بروجرام علنا كم امن خن عبي انا تلكالوري مع سخوين وزا تفرن كان بخاب برد مفراس سعر كاير بخاب وشت انددك حقنات كعبي انا بتحب انا يبن انت حدا لربي انا يبن كلنات كعبي انا تبن يقولون ابس انا يبن وزن كمن بس انا يبن انت اريتراوي انا يبن سببا مرحاوي انا تبن يقولون ابس انا يبن وزن كمن بس